سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتہ بلوچستان ءَ بے ایمنی نہ اِنت، بلکہ علیحدگی ءِ نام نہاد تحریک الگ ءَ، ہما کہ ملک دژمن عناصر ءِ منصوبہ بندی ءَ، دژمن پاکستان ءَ تقسیم کنگ لوٹاں، جبکہ ناراض بلوچ ءِ اصطلاح ناشرکار ءَ جواز دیگ ءِ واستہ کارمرز کنگ بیگ ءَ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ امریکی وزیر خارجہ مارکو روبیو ءُ ترک وزیر خارجہ ہاکان فیدان ءَ گوں گند ءُ نند۔ اسحاق ڈار ءَ امریکہ ءُ ترکیہ ءِ امن کردار ءِ سرا منت گپتگ۔ اے موہ ءَ جنگ بندی ءِ قیام ءَ امریکہ ءُ ترکیہ ءِ کوشش قابل تحسین قرار داتگ۔ غزہ ءُ فلسطین ءِ عوام ءِ واستہ عالمی امداد دیم دیگ ءِ سرا زور داتگ۔ جمعیت علماء اسلام ءِ رکن صوبائی اسمبلی لطیف الرحمان ءَ پشاور ہائی کورٹ ءَ درخواست دائر کتگ۔ آئی ءَ موقف اختیار کتگ، علی امین گنڈاپور ءِ استعفی منظور نہ بیتگ ءُ ایشی ءَ ابید دومی سروزیر گچین کنگ بیتگ۔ ہمے واستہ محمد سہیل آفریدی ءِ گچینی عمل غیر قانونی ءُ غیر آئینی قرار دیگ بہ بیت۔ درخواست ءَ سہیل آفریدی بطور سروزیر گچینی ءَ کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بیتگ۔ پی ٹی I secretary general Salman اکرم راجہ ءَ گوشتہ اپوزیشن مسکرائی گپ کنگ ءَ اِنت، جمہوری عمل دیما سر بیتہ۔ سلمان اکرم راجہ ءَ گوشتہ آیانی ہیال بیتہ کہ مئے پارٹی ءَ پروشاں، بلے آ بے سوب بیتگاں۔ تربت گوادر شاہراہ ءِ سرا دیات ءِ دمگا یک گاڑی ءُ موٹر سائیکل نیام ءَ تصادم بوتگ۔ چرشی ءِ آسرا موٹر سائیکل سوار بیران، جبکہ یک مردمے ٹپی، لاش ءُ ٹپی مردم اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پنجگور ءَ ڈینگی وائرس ءِ گیش کیس رپورٹ بوتگ ءُ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر عابد ریکی ءَ ٹیچنگ اسپتال ءِ ایم ایس ڈاکٹر وزیر احمد بلوچ ءِ ہمراہی ءَ پریس بریفنگ ءَ تصدیق کتگ کہ انوں داں 44 کیس رپورٹ بوتگ۔ ڈاکٹر عابد ءِ ردا گیشتر متاثر مردمانی تعلق دومی شہراں، ہاس کر کراچی ءَ چہ اِنت، تاحال اسپتال ءَ ہچ نادراہ داخل نہ اِنت۔ کوئٹہ ءَ سارتی بندات بوگ ءَ گوں گیس ءِ تنگی ودی بوتگ۔ گیس پریشر کمی، لوڈ شیڈنگ ءَ گیشی اتکگ۔ کوئٹہ ءِ دمگ جان محمد روڈ، خالق آباد ءُ ایدگہ دمگاں گیس پریشر کمی ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، پاکستان ءِ دائمی پالیسی سال 1967 ءَ پیسر سیمسرانی وتواکی، فلسطین ریاست ءِ جوڑ کنگ ءُ القدس شریف ءُ آئی ءِ بنشہر تسلیم کنگ ءِ بابت ءَ۔ ایکس ءَ شنگ کتگیں بیان ءَ مزن وزیر ءَ گوشتہ، غزہ امن کانفرنس تاریخی موڑے بوت کنت، مڈل ایسٹ ءَ دائمی ایمنی ءِ واستہ پاکستان ءِ کوشش برجاہ اِنت۔ غزہ ءِ انسانی بحران ءِ دارگ پاکستان ءِ اولی ترجیح بوتگ۔ وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ امریکہ ءَ گوں ٹیرف معاہدہ ءِ سرا کامیاب مذاکرات ءِ سرا دلجمی درشان کتگ۔ اے وہد ءَ I am F ءُ ورلڈ بینک ءِ سالانہ دیوان ءَ شرکت ءِ واستہ واشنگٹن ءَ موجود اِنت۔ امریکی محکمہ ہزانگ ءِ حکام ءَ گوں گند ءُ نند ءَ وزیر ہزانگ ءَ پاکستان ءِ معاشی درگت ءَ بریفنگ داتگ ءُ امریکی کمپنی تیل ءُ گیس، معدنیات، زراعت، I T ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ افغان طالبان ءُ بھارت حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ پد ودی بیوکیں سیمسری کش ءُ چیل ءِ سبب ءَ چمن، قلعہ سیف اللہ چاغی ءَ چہ پاک افغان سرحد دومی روچے کہ بند اِنت۔ سرحد بند بوگ ءَ چہ افغان مہاجرین ءِ وطن واتری عارضی وڑا معطل اِنت۔ ہنزہ ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ منفی درجہ حرارت ءَ چہ پورسن گوچال ءِ رہائشی لوگ ءَ چہ دراتکگ اَنت۔ دمگی مردمانی ردا چہ پورسن ءَ زیر زمین سئے مزنیں تراک ءِ آواز اشکنگ بوتگ۔ بنشون ءِ ردا 2 ماہ ءَ چہ چہ پورسن ءِ جتائیں بار ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ اے سال ءَ زمستان ءَ کم ہورگواری ءُ سارتی ءِ گمان پدر کتگ۔ زانتکارانی گوشگ کہ روکپتی گواتانی کشگ ءِ ہچ وڑیں گمان نیست، چریشی ءِ سبب ءَ کوہانی سرا برفگاری ءُ پٹی دمگا ہور کم بی۔ محکمہ موسمیات ءِ واکدارانی ردا سارتی بندات بوتا، بلے ہورانی گمان نہ بوگی برابریں۔